جي ادا. ها يار الائي شوروم گهميم ڪا گاڏي هٿ نه پئي اچي. هڪڙي هٿ آئي آ پر مان چوانء ٿو ائين داڻو آ داڻو. ها مان ٿڪيو پيو آهيان پوء سفر جو پوء مان ٿوري دير ۾ ملندو آهيان توهان سان. ٺيڪ آ ٺيڪ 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 وڏي مهرباني وڏي مهرباني. اڙي اڙي گول مٽول ڪنهن جي ٿي گاڏي؟ پنهنجي آ. وتئي ڇا؟ ها. ڪڏهن وٺي آيو آن؟ هاڻي تقريبن گهنٽو کن ٿيو آ. ها. ڪيئن آ ڀلا شي؟ ڏسونس ٿا. هيء ڳالهه ٻڌ اهو گول مٽول. ها. تنهنجي دل ٽوڙڻ نه ٿو چاهيان پر گاڏي يا چارئي ٽائر ختم ٿي. نه يار. پورو چوڪڙو ٻيو پوندي ٿي ڀا. آهي ڇا آهين ته سهي. هي اندرون به رنگ ٿيل آ سڄي. پٽين ڀريل اٿس. هي کولي را بانت کولي. چرن چرن گاڏيون ورتيون آهن هاڻي بانت نه ٿو کولي پري مار. ڇا ٿي ويو؟ انجڻ صفا ختم آ 12 آ ٿي انجڻ. آهي ته صحيح يار. نه سائين ٿڪجي وئي ادا. نه سچي ٻڌائي ورتي گهڻي ٿي؟ 3 لک يار. مزو نه آهي گاڏي ۾. پوء ڪيئن ٿيندو؟ يار ماڻهو آن تون. 70,000 کن خرچ اٿئي. بس سڄي پٽين دڦيل اٿس. اندرئون رنگ ٻنگ هي ٽائر چوڪڙو پوندي. هاڻي ڳالهه ٻڌ. ها. يار ماڻهو آن تون. منهنجي صلاح وٺين ته اها موٽائي ڏي يا 10,000 ڪٽئي به نه ته به ڏئي ڏي تو گاڏي مان وٺي ڏيان. ها يار جان ڇڏا ٻيلي هن مون. مان چيو مان يار جي گاڏي بيٺي آ پر داڻو ٿي. هن سان مجبوري آ هن جو پيء بيمار آ. هن کي ضرورت آ پئسي جي، توکي اها ٿو وٺي ڏيان، هيء تون موٽائي ڏئي ها. پوء مان هاڻي نڪران ٿو بس. ها بس موٽائي، مزو نه اٿس نه، هرڀر تون غريب ماڻهو آن. چلو ٺيڪ آ، مان هاڻي واپسي ڪري ايندو آهيان. ها ڏئي چيس، ڏئي چيس. پنهنجي ڏٺي گاڏيون وٺي آيا آهن، چريا اسان کي روزي نٿا ڪرڻ ڏين. هلو ادا پوپٽ. جي دا. تواري گاڏي بيٺي آ ڪار مهراڻ. ها ادا بيٺي آ. گهڻي ڏيندي گهڻي وڪڻئون اها. اها ادا مان 3 ۾ ڏيندومانء ۽ هيٺ صفا هڪ روپيو به نه لاهندومانء پوء تون جيتري ۾ وڪڻيس. مان کي گهڻا ڏيندين خرچي. 3 ۾ وڪڻان هيڏي 10,000 ٿو ٿين. هل هاڻي 3 ۾ تنهنجي ويندي گاڏي. ها. پر مان اڳئين کي 3.5 ٻڌائيندم، 3.5 ۾ سودو ٿيندو، 10,000 توکان وٺندومانء، 50,000 مٿيون اهو به تون ڏجانء. صحيح آ بس ماکي جيڪو آ اهو 3 ۾ وڪڻائي ڏي ته مٿي تو جان. هاڻي ڳالهه ٻڌ تون جيڪو آ نه 3.80 ڪجانء يا 3.90 پوء وري مان 3.5 تي آڻيندومانس ٺيڪ آ. بابا تون ڇٽل آ اهو ماکي ڇڏي ڏي تون. پئسا سڀ ڪيش ٿي. چلو ٺيڪ آ. ٺيڪ ٺيڪ بس مان آڻيانس ٿو. دوست گول مٽول. السلام عليڪم دا. وعليڪم السلام ادا خوش آهيو گاڏي ٿي هي. ڏسين ٿو؟ هي ٿيل ٿي شاور، معنيٰ ڇڙو ريگمال لڳل اٿس، مٿو رنگ ٿيل اٿس. جيڪي تون وٺي آئين نه، ان ۾ پٽين دڦيل هئي. هن جا چارئي ٽائر اٿي معنيٰ اوڪي. هاڻي وجهايان سائين، ٽي ڏينهن ڪونه ٿيا، ڏسو نه توهان ٽير هاڻي وجهايان. نه سائين ڀلي آ گاڏي. شوق جي گاڏي آ، بس مجبوري آ، نه ته مان گاڏي نه ڏيان ها ڪنهن کي. يار بيٺي ته ميري آ. هي سروس ڪونه آس ڪرائي ٽيم نه مليو آ نه چريا. تون هن کي اهو نه ڏس ميري کي هر شيء ڏس بيا بيهڪ لوڪيشن ڏس گاڏي جا ٽائر ڏس بانٽ ڏس هي ڏس. اوريجنل آ سائين اوريجنل. پو. ادا اهو آهي گهڻي جي. مان سائين 3 لک 80 جي ۾ ڏيندو مان 3 لک 80. 3 لک 80. ها سائين 4 ۾ وٿي مان. پوء هاڻي 20,000 مان جيڪو آ ٽوٽ پايان ٿو 3.80 ۾ ڏيندم. توهان جو نالو ڇا آهي؟ پوپٽ خان. گاڏي ڏسان نه توکي. اوڪي آ سائين ڪراچي لاهور اسلام آباد الائي ڪاٿو ڪاٿو گهمي آئي آ. ادا ٻڌ اسان سنگتار کي مارايون ٿا نه چڱي طرح ڏسون ڪيون ته سهي نه ڀا گاڏي. گاڏي اسان کي ڪو ڊائوٽ ته ناهي ڀلا. شوق سان ڏسو تون به. ٿورو هيڏي آ گول مٽول. گاڏي جو مان اندازو هڻي ويو مانء 3.5 کان مٿي نه ٿي لهي. گاڏي اٿي داڻو. ڏيندو سهي 3.5 ۾. ها تون پڪو ٿي پڇڻ سان. ادا هاڻي ڳالهه ٻڌ اهو ڇا نالو ڏسي؟ پوپٽ خان ڇو ڀلا ياداشت ڪونهي آئي ڇا؟ پوپٽ خان هاڻي ڳالهه ٻڌ. جي. اسان به گاڏيون ڏنيون آهن وتيون به آهن. تنهنجي گاڏي مان تاراجي ۾ توري ريٽ هنيو آهي 3.5 کان مٿي نٿي لهي. 3.5؟ ها. 3.5 ڪونه ڏيندو مان. بس توهان اهو ڪيو 3 لک 70 ڏيو ڏا ڇڏيان هون ته ٻيو ڇا. نه بابا مان پنهنجي يار کي ڇو مارايان گول مٽول کي. گاڏي اوريجنل اٿو صفا ڏسو نه توهان ڀلي وي آء پي لڳي پئي آهي توهان ڏسو ته اوريجنل اهو اسين ڏسي ڇڏي آ بس نه ڏي نه اهو تنهنجي مرضي آ ٻيون گاڏيون کول ها اچو ته اچو. 3 60. سائين مان ڏسو 3 60 تي ٿي وڃي سو. سر پوپٽ خان. اهو 3.5. ها. پئسا ڪيئن ڏيندا وي؟ پئسا بابا ها سيٺ ماڻهو آ ڇو. اڇا ڪيش. چيڪ چيڪ. مجبوري آ نه ته مان نه ڏيان گاڏي ائين سمجهان هي ابي جي نشاني آ پر مجبوري آ. ها ها ڇا ڪيان ڀلا نه ته گاڏي مانجي ائين ڪيو لک روپيو ڏيو توهان گاڏي هلايو جنهن مهل مان وٽ لک روپيو ٿيو پوء مان وٺي ويندومانو. نه نه اسان اڳ ئي وٺا. هاڻي توکي هاڻي تازو چيڪ ٺاهي ڏيندا آهيون. اڇا. مجبور آ وٺ. ادا ائين نه ڪنداسين اسان ڳالهه سڌي گاڏي اڪي ڏي. هل ڏي ڀلا ٻيو هاڻي مجبوري آ ڇا ڪيون. چيڪ لکي ڏيس. لک جي ضرورت هئي گاڏي مان دانو هئي ائين سمجهان وفادار گاڏي. اهو ڪاڳر باوڪ ڪڍي رکجانء. اوڪي آ ڇو اسان اهڙو ڪم ڪندا آهيون. ٽوڪن به ڪليئر آ ٽوڪن. اوڪي آ اوڪي ڪليئر آ. ٽوڪن به ڪليئر اٿئي سائين. ڏي اسان اهو ڪاڳر باڳر تيار ڪجانء. ها ڪاغذ اوڪي لڳا پيا ٽوڪن به اوڪي آ 3.5. ها ها. چلو صحيح آ پو. ٺيڪ آ. ٺيڪ آ. ٺيڪ آ ادا. چلو مهرباني. چاٻي ته ڏي نه. چاٻي هاڻي گاڏي جي آ ته چاٻي مان ڇا رکي ڪندم دا. هي چاٻي سائين. ها وٺ ادا. اوريجنل چاٻي ٺيڪ آ. ٺيڪ آ دا وڏي مهرباني. مهرباني سائين. ٺيڪ آ وڏي مهرباني. ٺيڪ ادا. قسم آ الله جو يار هجن ته تو جهڙا هجن. تون اهڙي الله تو جهڙا يار سڀنين کي ڏي. ڪڏهن به گاڏي وٺڻي هجي تون اسان سان صلاح ڪندو. بس تون هاڻي او يار مان کي مهمان آيا آهن گهر. هل ماني ته کائون گاڏي ورتي آهي. نه مان هي ڪاڳر جا ئي کيون چا نه تو وارا. ها يار اهو ڪم ڪر پوء شام هلنداسين ماني کائڻ. شام هلنداسين ٺيڪ ٺيڪ آ. چڱي طرح هلائي معنيٰ ڪا لڳي وڃي. وو دا وو پوپٽ وو اڙي ڪاڏي. ٽيڪائي ڇڏي صفا الله جو قسم آ. ڏٺي مڃي. مڃيو ته برو ڪرڻ کي سائين ٻنهين هٿن سان سلام آ. الائي ڇڏيا اسان جا دماغ آهن هاء ليول جو دماغ آ هاڻي. اسان کي پورو ڏيڍ مهينو ٿيو آ مان هن گاڏي کي ڀڄائي ڀڄائي ڪا اڍائي کان مٿي روپيو ئي نه وڃي پئي. خبر هئي نه توکي چم تڪڙ نڪر ڪو گراهڪ اچي ويندو دٻي ٿيس هاڻي اهو پئسا ڏي اسان کي. هي بس چيڪ اٿي اهي پاس ڪرائي جيڪو بقايا مان کي ڏي چي ٻيا کڻ جيڪا مٿي. هل نه گڏيو تون يار. مان ٿورو هيڏي ڏسان جيڪو گهر ڏي ڪم آ مڙئي تون يقين اٿو. ها گاڏي ٺڪي ٿيس. جان ڇٽي هن گاڏي کو ته مان تنگ هيم. ها بس. هي مهيني کان پوء ميٽ يا پيالن تي ڪوئي نه وٺي. ادا اهو مان هي پئسا ڪڍرايون ڇا؟ ها. گاڏي جا ڪاغذ باغذ ڪڍي رک ته هڻ جان ڇڏايون. پر ٺيڪ آ مان ڪاغذ ڪڍي رکندو آهيان اهو پئسا ڪڍايا ماني تيار آ ماني پاڻ گاڏي کڻي. ها کائون ٿا ٺيڪ آ ٺيڪ.